دوبارە سڵاوتان لەبێ خۆشەویستان بەیانی هەم لایەکتان باش هەر لە جەژنا بن خۆشحاڵ بەختەورین لەگەڵی خۆشەویستا بەردەوامی لەم ڕێ پرۆگرام هەوڵدەین کۆمەڵێک بڕگاوەتی جوان لەم ڕێ پرۆگرام لەم بەشی پرۆگرامەکەمان پێشکەش بێ خۆشەویست بکەین. نوێ دەکەین ئێوە هەر لە جەژنا بن و بەردەوام بن لە گەڕان و سەردانکردنی ماڵە دۆست و خزم و ناسیاوەکانتان و هەمیشە سەرفرازی و بەختەوەری باڵ بکێشێت بەسەر ئێوەی زێدە خۆشەویستدا. هەروەکو لە دەستپێکی پرۆگرام باسمان کرد ئێمە ئەمڕۆ میوانێکی خۆشەویست لەلامانە و خاوەن دەڵێن چەندین بەرهەمی زۆرجانی هونەریە و بە یەکێک لە دەنگە هەرە خۆشەکان لە نێو خانمانی گۆرانی بێژ لە کوردستان دێتە ئەژمارکردن. ئەویش خانمە هونەرمەند زۆیایە کە خاوەنی دوو ئەلبومی گۆرانی و هەروەها خاوەن چەند کلیپێکە. ئێمە خۆشحاڵ بەختەورین کە لەم ڕێ پرۆگرامەکان و تایبەت بە جەژن میوانی ئێمەیە. زۆیا خان تو بخێراتی جەژنە تەژی پیرۆز بی. جەژنە حەردواجی پیرۆز بێ و جەژنە هەموو ملەتان پیرۆز دکەم. ئەمە کەیف خۆش بین گەل تەگەل مەدای بێ پرۆگرامێک تایبەت بە جەژنێ. ئەv یەکەم پرۆگرامە گەلمە دابید کوردستان تیڤی یاخود یەکەم پرۆگرام بەربانی باشێ بەس کوردستان تیڤی ئەز بێژم. براستی من gelek carî min hez dikir براستی و پرۆگرام ez werim کوردستان تیڤی بەشدار ببم. بەس براستی دەرفەت چێنند بۆ gelek carî داو دەکرد دەرفەت چێنند بۆ فرسە نەهات براستی. بەس من حەز دەکرد بەس چ مەسەن پرۆگرامێکی جەژنی هەبوو شتێ ولا مل سووریە مەژوەر ڕێت کرد. بەس ئەو جارە یەکەم پرۆگرامەوەیە بەیانیش باشدا. gelek spasiya پرۆگرامێ وە دەکەم. زۆر بەخێر بێ زۆیا گیان با بزانین هەستە چێ لە جەژنە؟ براستی ئەم کێف خۆشن بەس براستی دلێ من نە کێف خۆش ji ber وەضعی سووریە و ji ber ئەهلێ me li wê dekê cejna hemû ka pîroz dikim yê ehlê xwe dayik û bavê xwe ji ber got min cejna wan pîroz nekir birastî ji do diber ku محاولات تەلەفۆناتی خۆ دکەم ez تەلەفۆنات تنە ne cejna hemû ehlê xwe pîroz dikim xuşka xwe û birayê xwe û hemû miletekî Kurd hebe pîroz dikim. بەڵێ زویا خان ئەم بێژین یەکەم جارە جەژنە کوردستانی مەفکەی کوردستان چاوایە جەژنێمە پەیوەندیت کۆمەڵاتی وە چاوایە خزم و کەس و کارێن ینی سروشتێت پەیوەندیت کۆمەڵاتیت مەلوێرێک چاوایە تە کەیف خۆشی؟ طبعا طبعا ئەv جەژنە دوای زلبێدەکەیت کم جەژنە یا قوربانی ژی تحیدا چوژیت ئەز لبێدەکەم بڕاستی جەژنە gelek خۆشە وڵاتێکی ئازادی يعني حمو ئازادن حمو ئاسایشی وان کوردن حمو کوردی يعني براستی مەرو حەز دکن و البێدەکێ بمینم براستی چ بەرولۆم حەزکردن ئەز لێرە بمینم براستی gelek gelek کێف خۆشە من و جەژنە خۆ بێرێ زیا خان دیارە جەژنێت خۆ هەیە گەل ئێک ژیانی هەر گەل ئێک ژیانی هەر ئێکم مەدا ئەز بێژین جەژن لایتە چت گەێنیت جگە لەوێ پەیامەکە ئاینیە هەم ئەم بێژین لێبوردەیە خۆشەویستی ناو خێزانە کۆمەڵگای چێت تایبەت بۆ هونەرمەند. ئێمە براستی جەمە جەژن ڕۆژێک تایبەتە براستی چ کەسێک گۆ ji hev عاجز بێ چ کەسێک گۆ یعنی شتێکت ناوانده هەبێ حەز دەکەم و دوێ ڕۆژێ یعنی يعني حمو تشت يعني جبير بكن يعني انه افروجا كيفي براستي حمو يك بيكتين وحمو تشت يعني از حزكم انه تشكسي جوش هفدو عاجز دبي روجي ده يعني بيك ورم براستي. بەڵێ. زۆیا با من پرسم میران تا چەند خۆت کەسێکی بەخشندەی لێبوردەی؟ یعنی تەسامح هەیە نازانم چۆن چۆنی پێی بڵێ بدیکەم. چاوا تو کەس خەڵکی بوری چەندێ ژیا بوری ناخێتە هەیە؟ براستي از انسانك مسامح مش برجو دليم چه نرمند هبي يعني هستي وي براستي حساس دلي وي باك يعني هنرمند يعني دبي هستي وي قلق خورت به يعني مسامح بش حمو كثير براستي وأز يك جوان هنرمند يعني هستي ما قلق حساسم زور زور جبرلو تسامح الجم قلق براستي. زۆر باش. بەڵێ. زویا خان ئەم بێژین دیارە جەژنکردن گەل خێزانێ خۆ منداڵێ خۆ تایبەتمەندیت خۆی هەیە. تایبەتێ ئازادی سەرفرازی کوردستانێ بەشێکی ئێ گرنگە پێک بە جەژنێ بکەین. تە چ پەیامێک هەیە vê جەژنێ دخوازی بێژی؟ براستي إيه من أز كمسؤولة عائلة كم خزانة كما از زاروک خو یعنی مالا خوشی جبیر ناکم طبعا زاروکم و لاوکم و کچا خوشی جبیر ناکم هم از کاری خوی هنری رو هم از یه مالباتا خوش یعنی از. Yanî tenasûqê çê dikim bi rastî ji her alî de. Yanî çi bi rastî ê min hunerî û xêzana min cem min her du derece yek in. Yanî ez her du umûr dimeşînim bi hev re. Em ستایلێ te bînin ji em basê kar berhemê te jî bikin. Sereta ez bêjim cilkê te cilkê Kurdane ne ziyatır tu cilkê Kurdî derkevî. Eve çawa ye? Backgroundê jiyana komelatiyê we ye yaxud hezekê te ye tu têkra berhemê te yani têkra ne te heft klîp çêkirine sê çar klîpê cilkê Kurdî li ber kirine. Eve çawa ye? Bi rastî em got yanî viya min biz hemû cilekê Kurdî li xwe ji ber ku cilê Kurdî bi rastî gelek ciwan e. Teban ê min di çi konsêra dihebe, di çi şehiyanek dihebe ez cilê Kurdî li ber xwe dikim. Bes meselen klîpin hene meselen cilê Kurdî naxwazin. Eno ne hesren cilê Kurdî bi yanî cibarî lazim pêwîst e eno cilkêt adî bi spor bi wisa bi. Îca yanî heseb klîpê dimînim bi rastî. Yan cilê Kurdî bixwaze an cilê adî bixwazim. Bes Zoya can to cejnanê me dan wegirt. Aniya girvan Her sal bi xêr bikin. Spas. Eva çenem şîrinê dixwe. Yekem e doma sêm axîr. Zor e. Ez gelek dixwim bi rastî. Lazima hunermend çawa bî? Leşûlarê wê şîk bin yaxud qelew bin? Na divê biçekî şîk bin divê haya wan ji we hebe yani. Bes bi rastî ha êm ez xwe ez ne rejîmekê çê dikim ne parêz dikim xwarinê ez tebîa min yani bi rastî. Bo xwe dua xwe ciwan derketî. Belê. Diyar hêvî belê خۆشەویستان دیارە خانمە هونەرمەند زۆیا خاوەنی دوو ئەلبومی گۆرانیە و لەگەڵ ئەوەش دەتوانم بڵێم خاوەنی هەشت بەرهەم وەکو کلیپ دیارە خاوەنی چەند کۆنسێرتێک شا زۆیا خان ئەم بێژین باسێک کۆنسێرتە تە بکەین کۆنسێرتە چەند کۆنسێرت تایبەت گێڕایە کیرێک زیاتر کۆنسێرتە زیاتر چێ ساز کرد بەڕاستی من کۆنسێرت gelek kirine Ya yekem bi rastî ez bêjim ya yekem konsera min yekem li Duhok bû û ewel car hat weşandin ser kanala Kurdistan TV bû bi rastî ew jî bi fedla kek Fethî bû. Ew seb yanî ew esas bû di şehreta Zoya de bi rastî. Û konsera min ya di dua û gelek in yanî di dua kine piştî wê em hatin Kurdistan TV di riya Kurdistan TV teban xelkê Kurdistanê min nas kirin ji ber wisa yanî konserê min gelek bûn bi rastî li vê dekil Kurdistanê li Duhok li bes li Silêmaniyê bi rastî min hîn çênekiriye li Stenbol li Sûriyê li gelek ciha bi rastî. کۆنسێرت کردنە. بەڵێ دەست خۆش بۆ تۆ زۆیا. ئێمە کلیپێکی خانمە هونەرمەندی شۆخ و شەنگ و ناسک و جوان کە لە ئەمڕۆی پرۆگرامی کوردستان تیڤی ئامادەی هەیە کلیپێکی بینی.